چالو کر۔ السلام علیکم، سنگتاں، ما شاعر علی گل ہمزانی بگٹی ٹوکا کنگا۔ مرشی محفل ءِ کشمور ءِ پاک دفعہ کنگا۔ استاد رحمت اللہ نصیرانی صاحب دیری سینئر ءِ سنگیت کارے۔ مرید بلیدی بجیا کار کدی اور تاجل بجیا کار کدی، مرید علی ہمزانی بجیا کار کدی بگٹی ءَ۔ اور باز سینئر ءِ ہرچی کہ مئے شاعر گوستگاں یا کہ ما استاں، ہمانی بجیا شاعر، سنگیتکار رحمت اللہ صاحب کار کدا۔ اور اے ٹائم سنگیتکارانی دفعہ کہ سچو اور کہ رحمت اللہ صاحب استیں۔ اے ٹائم ما کشمور دفعہ محفل کنگا۔ اے محفل مئے سنگت نشتگیں مردانی دفعہ، ہیڈ کلارک عبدالوہاب بگٹی صاحب اور مئے دومی سنگت عابد بگٹی صاحب اور نذیر بگٹی صاحب ریکارڈنگ کنگے۔ اور باقی مئے سنگیتکار استا سنگت ءِ نام کیا دیرا؟ میر محمد۔ ہاں؟ میر محمد نصیرانی۔ محمد حیدر علی نصیرانی بگٹی، میر محمد نصیر نصیرانی بگٹی اور عنایت اللہ نصیرانی۔ اے لشکر مئے سنگیتکار ہیں، مئے طبلہ نواز ہیں، مئے گورداروخ ہیں اور سنگیتکار مرشی ما محفل لگا۔ اچھا، نی اے ٹائمانی ما شاعرہ جنگا بیورگ رندے گا۔ بیورگ رندے، اے شاعر ءِ قصہ ہمیش ہے کہ یک شوے آ گوہرام، سردار گوہرام خان لاشاری آتکا سیوی لفا شوے آ۔ سردار چاکر خان رند فقیر ویسی کو شوا شہر ءَ پہرو دے گا۔ اے مردا گوہرام ءَ دیدک فقیر ہے۔ گوہرام ءَ منگا کو کہ اشتی فقیر تمی یک کارے کاں۔ آت اسے چاکر اشتی آتا کارا ڈس متی کنا۔ گوشتی، مئے کار ہمیش کہ ترا اے ماہی اور فلانی روی پیغام دئیاں کہ من آئی انتظار ءَ نشتی آں۔ ہما ماہی چاکر ءِ گوہارا بانڑی ءَ۔ تو چاکر ءَ گوشتا، گوشتی، ٹھیک ہے فقیر، تئی پیغام ءَ رضا دی، لیکن یہ وعدہ کاں، روشے نا فقیر ءِ کارے اڑی تے، گڑا نی ما کار کھنے۔ گوہرام ءَ رکھ مئی وعدہ ہے، فقیر ءَ ہرگیں کارے گوشتا ما کناں۔ گوشتی، تم مزائیں مردے نو من پجن ویرے روشے متی راستی، مردے نا زور دسا گڑا ہما مرد منا، ہما فقیر منا۔ گوشتی، ٹھیک ہے۔ چاکر آتکو بانڑی ءَ گوشتا، گوشتی کہ مردے تئی انتظار کنگے۔ بانڑی ءَ قصت خراب کدی۔ بانڑی آتکو حال دادا، گوشتی، چاکر حال دادا، اے چاکر تئی کار خراب کت۔ گوہرام شدا کرتی آ، چاکر ہم رند لوٹا تیشتی۔ کارے شا ڈس، من ڈسا ہما شر کنگی ہیں۔ ہرگیں کارے ما شا ڈسا۔ رندا گوشتانی ہرگیں کارے میں دست کدا بیلے نوی۔ بیورگ مٹمی نوجوان لوی مردی آئیں ریش اختی رہتا۔ چاکر سرندے ودی اگی ٹائر کدا۔ تی ہما مرد کارا ہما مرد ریش ودی سرندا بجی نداری۔ ہما یار مکار ڈسا۔ بیورگ ریش چنیا مٹمی کسنا مدا سرند زور دا تو دی۔ جاڑی پوستر بجے تاندرا۔ گوشتی سین شمی ریشان بجی سرند نہیں تا دی کارا ڈس مکنائیں۔ چاکر اشتا کار ہمیش ہے کہ لاشاری علاقہ دفعہ برا، ہمودا کوئی بھی مائی ودی محبتا بجے، ہمائی زیر مئی چاکری وعدہ سیر کنا تر دیاں۔ گردن نہ دیاں، مئی چاکری وعدہ ترا۔ اور ہمیں گار ترا کنگی ہے۔ بیرو ویلے ہم کرنا شدا، گوہرام علاقہ، لاشاری علاقہ، ہمودا شو یا مائی بجتی مائی ناما ملی۔ ملی مردا بجتا، مردا شوا زڑتا۔ لاشاری رندا کتگتی، مرد کلاتیا نشتا، مرد لاشاریاں گھیرا داتا۔ اے مردار گج کوان تیراں بجیا گونا، اے مردار دی حویلا نشتا، مردار سماک بیرو بھنے مردے حویلا شدنی مار کشی۔ شوا اے مردار شو گزاری کو، شوا بیرو ڈومبے دیم داتا، تبرو چاکر حالا دے، کہ ما بیرو گھیرا دفعہ کارا کو نشتیاں، تا کھایت تی وعدہ موکو روش مرشی ہیں۔ اور نیاد ما دی کار گشتا۔ چاکرا تو پھجرا سمبر تھا۔ اور ہمودا یک دھنارے دستا رندے چھورو یا ہمان بیورو اورات کاشتی مرشی رند رند لاشار لاشار من بیورو بجیاں۔ ہما لاشاری علاقہ نشتیا۔ اے مرداں شاو دی گزارتا بیورو حویلا نیختگاں پھجر بھی تھا، لاشاری زیادہ بھی تھا، گھیرا داتش۔ چاکر رند تو فوجا بجی پھجرا پہنچتا۔ پھجرا کو جب یہاں بھی تھا تو چاکرا گوہرام دستار بھی تو چونڈی دا داشتی ہما من منا، تمن وعدہ دستگا کہ میں ہنگے کارے بھی تکھنائی۔ گوشتی، ہاں، نی من یاد آتا وعدہ نی تا کارا ڈس۔ گوشتی، می کار ہمیش کہ مائی بیورو سیر کندے۔ تی وعدہ ہے؟ گوہرام وعدہ وجی دیا، گوہرام مائی سیر کو داتا بیورگار اور ہمائی بدلا مردا مال داتا۔ ہما مائی مرد ناما پیرو، پیر ولی، پیر ولی اور ہما مال وغیرہ داتا، پیر ولی ہما چند ودی ہما شے لوٹ دگا۔ ہما داتے تی میں شعر لفظ کائے، ہمیں شعر قصہ میں، نی ما شعر جنو شاہ سنگت اشکن تی نہ شے سمجھ نے، نی ما قصہ ڈستانی شے سمجھ کھے۔